اڙي ڪاڪي ڌوڙ گهٽ ڪر. ڪاڪي جو ڪم آهي ٻين جي منهن ۾ ڌوڙ وجهڻ. هل. ڇوريون ته ڏس ڄڻ هوا ۾ ٿيون پيون اڏن. جواني آ. اي ڇوري راڻي، تو هي ڇا ڪيو آهي؟ ادا گونگي جي شادي ۾ مڙئي کنجاڙ پئي وجهي. ۽ مور جيڪا مون سان بي حيائي ڪئي. پر مون ته اهو ٻڌيو آهي ته مور توسان ڪا به بي حيائي ناهي ڪئي. هن ته صرف توسان ڀوڳ ڪيو هيو. قسم سان نازو مون کي گهوري ڏسي پيو. چوي پيو ته تون مون کي ڏاڍي وڻندي آهين. ائين ته مان به رانجهڻ کي چوندي آهيان ته رانجهڻ تون مون کي ڏاڍو وڻندو آهين. ته پوء ڇا اهو بي حيائي ٿي وئي؟ ڇوري، ڇا توکي ادا گونگو ناهي وڻندو؟ جيڪڏهن تنهنجي شادي مان ادي پاڏي سان ڪرايان پوء ڇا توکي ادا پاڏو وڻندو؟ اها ڳالهه ته ناهي. هاڻي پاڻ ۾ نه وڙهو، مون غلطي مڃي ورتي آهي نه. خدا ڪندو ته شام تائين مور به ملي ويندو ۽ سڀ خير ٿي ويندو. هاڻي خير ڏاڍو ڏکيو ٿيندو. تون ته مور جو ڪنڌ شرم سان جهڪائي ڇڏيو آهي. هاڻي ته هو سڄي زندگي ڪنڌ کڻڻ جهڙو ئي ناهي. دعا ڪر ته مور خير سان واپس موٽي اچي. نه ڄاڻ مور هن وقت ڪٿي هوندو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.